Salam alaikum. Le devoir surveillé numéro 1, semestre 2. Le devoir est 3 cours, qui est le cours d'équilibre d'un corps soumis à 3 forces, le cours d'équilibre d'un corps successible de tourner autour d'un axe fixe ou classification périodique des éléments chimiques. Exercice 1. La figure ci-contre représente un solide S de masse M est égal à 300 g posé sur un plan horizontal. Le solide de masse M est attaché à l'extrémité libre d'un ressort. Un ressort de masse négligeable et de constante de raideur K est égal à 40 N par mètre. On a la constante de raideur. À l'équilibre, le ressort est allongé de 5 cm. On a l'allongement du ressort, il y a 5 cm et son axe est horizontal. À faire l'inventaire de force qui s'exerce sur S. Le solide S est soumis à 3 forces. Le poids, ou la force appliquée par le ressort, à la tension du ressort, ou la réaction du plan. La réaction, le contact se fait avec frottement ou là sans frottement. Alors, les forces, il y a 3 forces. On a le poids, P. La tension du ressort, P, ou la réaction, BR. Alors, de représenter les forces P et T. Et pour représenter les forces P et T, on va l'intensité d'elles. L'intensité de P, c'est M fois G. Ou M, c'est 300 grammes, il y a 0,3 kg fois 10 newtons par kilogramme. Là, P, il y a 3 newtons. Pour T, la tension du ressort, la relation K fois delta L, la constante de raideur fois l'allongement. La constante, c'est 40 newtons par mètre. Ou l'allongement par centimètre, le mètre, c'est 0,05 mètre. Ou là, 2 newtons. إذا عندي دابا P est égal 3 نيوتن وعندي T est égal 2 نيوتن. إذا كنمثلوهم في الشكل. كنعرفوا بأن P دائما vers le bas وهي vertical وغادي يكون فيها 3 يعني 3 نيوتن وغادي ناخذوا ليشيل عطاوه لنا 1 سنتيمتر راه كيمثل لنا نيوتن يعني شحال غادي تكون في P غادي تكون فيها 3 يعني 3 سنتيمتر. غتحسبوا من جيم لو سونتر دو غرافيتي ديال هاد لو سوليد حتى لهنا 3 سنتيمتر وبالنسبه للتي غادي تكون فيها 2 سنتيمتر يعني هاد لو رسور كيجبد عنده هاد لو كور. اذا هنايا غادي تكون 2 سنتيمتر. 3. En appliquant la méthode géométrique, déterminer l'intensité R de la réaction du plan. Donc pour la méthode géométrique, nous le polygone, la ligne polygonale. باش نمثلوها راه عندنا هاد l'échelle نحتفظوا بهاد l'échelle ونرسموا هاد P et T وكنشوفوا بأن P راها perpendiculaire à T. إذا كنرسموا هاد la ligne polygonale ها هي T. إذا T راها horizontal وفيها 2 سنتيمتر يعني 2 نيوتن و P غنمثلو فيها 3 سنتيمتر يعني 3 نيوتن. عندنا هاد لو سوليد اون اكيليبر يعني هاد لو بوليغون غيكون فيرمي. اذا هاد لا فورس كي فيرم هاد لو بوليغون هي ار. اذا هذه هي ار وهنايا خلاص راه اونغل دروا يعني واحد الزاويه اللي هي قائمه وكنحسبوا شحال. اذا قالوا لنا représenter r en appliquant déterminer l'intensité de R. إذا R غادي تحسبوا دابا بالمسطره شحال غادي تعطيكم. غادي تلقاو 3.6 سنتيمتر وبالتالي راه R est égal 3,6 نيوتن. إذا هنايا par la méthode géométrique. 4. Le contact se fait avec frottement ou non. غادي نشوفوا هاد R كي دايره راها incliné يعني غادي تكون هنايا مائله يعني انكليني دان اونغل اللي غادي نشوفوها من بعد هاد لونغل. اذا بويسك هاد ار راه ماشي بيربونديكولار او بلون يعني راه لو كونتاكت سو في افيك فروتمون.
Alors la réaction du plan n'est pas perpendiculaire au plan, alors le contact entre le solide et le plan se fait avec frottement. Mais il est perpendiculaire, غادي نقولوا sans frottement. 5. Représenter R la réaction du plan sur la figure en utilisant la même échelle. إذا عندنا l'échelle اللي خدينا 1 سنتيمتر لكل 1 نيوتن. إذا شحال غادي نمثلو في R غادي تكون هنايا يعني غنحسبو بالمسطرة ونلقاو 3,6 نيوتن بالنسبة لهاد R. 6. En appliquant la méthode analytique, déterminer la composante normale de la réaction. إذا هاد R راه قلنا بأن ممكن أننا نفككوها لواحد لا كومبوزونت اللي هي هاد ار اكس يعني لا كومبوزونت سويفون او اكس راه كنسميوها ار طونجونسيال ولواحد لا كومبوزونت اللي هي نورمال يعني هذه ار ايكغيك اللي غادي نسميوها ار ان اللي هي لا كومبوزونت نورمال دو لا رياكسيون. هنا غادي نطبقوا لا ميثود اناليتيك. Le solide est en équilibre sous l'action de 3 forces. L'équilibre qui a la somme des forces est égale au vecteur nul. La relation on projette la relation sur l'axe OY ou sur l'axe OX. علاش بدينا هنايا ب OY لأن قالوا لنا في A la composante normale ou la composante normale هي suivant OY يعني في هذا le repère orthonormé اللي كنختاروه في هاد لا ميثود اناليتيك باش نديرو عليه لا بروجيكسيون راه ار ان راها نورمال يعني سويفون او ايكغيك داكشي علاش بدينا بلا بروجيكسيون سويفون او ايكغيك. اذا لا بروجيكسيون دو تي سويفون او ايكغيك سي 0 دو بي سي موان بي لانها راه دو سونس اوبوزي مع او ايكغيك و ديال ار سي ار ان. اذا هنايا ار ان وكنجبدو ار ان ايت ايغال بي و بي ايت ايغال ام فوا جي. الوغ بي en appliquant déterminer la composante tangentielle. Et pour la composante tangentielle, on déroule la projection de la relation suivant OX. Suivant OX, T c'est moins T, c'est de sens opposé, ou P c'est 0 suivant OX, ou R suivant OY, ou suivant OX c'est R tangentiel, il y a RT, alors RT est égal T. إذا لقينا Rn est égal M fois G يعني est égal P ou RT est égal T. 7. Calculer le coefficient de frottement. إذا هاد le coefficient de frottement راه عرفناه في الدرس. شنو هو le coefficient de frottement؟ هو هاد طونجونت بيتا. شنو هي بيتا؟ يعني نسميوها بيتا ولا الفا ولا اللي بغينا هنايا. إذا هاد لونغل بيتا هي لونغل اونتر R يعني وهاد لا فيرتيكال هاد هذه هي بيتا. اذا طونجونت بيتا هو اللي كنسميوه لو كويفيسيون دو فروتمون. وشنو هو طونجونت بيتا؟ الا جينا للشكل هنايا ها هي بيتا ها هي لونغل بيتا يعني طونجونت سي لو كوتي اوبوزي ديفيزي بار لو كوتي ادجاسون. لو كوتي اوبوزي سي ار تي هذا راه هو ار تي ولو كوتي ادجاسون سي ار ان. الوغ سي كا est égal ار تي divisé par Rn و RT احنا لقيناها و Rn لقيناها هي M fois G وكنعوضو c'est 2 divisé par 3. Alors 8. déduire l'angle de frottement. إذا باش نحسبو هاد l'angle de frottement هي tangente moins 1 de 2K. إذا tangente moins 1 نديروها بالكالكول وغادي نلقاو هاد l'angle de frottement هي تقريبا 33,7 degrés. إذا هاد بيتا لونغل دو فروتمون نقد نحددها حتى من البوليغون. إذا بيتا راه هي هادي يعني نقد نحددها بالكوسينوس ولا بسينوس ولا اللي بغيت لأن عندي تي عندي بي عندي لا فالور دو ار يعني كاين بزاف ديال الطرق باش نحدد هاد لا فالور دو بيتا من غير الطريقة اللي شفنا. Exercice 2. Une barre homogène AB de masse M est égale 4 kg de longueur 60 cm يعني عطاونا هاد لا بار هادي اللي قادة تدور على هاد لاكس et mobile autour d'un axe horizontal passant par le point O. إذا هنايا دايز لاكس بحال هكا داير هاد لاكس دو روتاسيون عطاونا لا ديستانس O à 10 cm. Cette barre est maintenue en équilibre يعني راها في l'équilibre par la tension T d'un ressort يعني هاد لو رسور هذا و لو فيل لا tension F d'un fil inextensible attaché d'une masse
يعني هاد لو فيل معلقة فيه واحد le corps de masse M1, on néglige le frottement sur l'axe. À faire l'inventaire des forces extérieures s'exerçant sur la barre. Alors, les forces exercées sur la barre, il y a 4 forces. Qui est le poids de la barre, le poids, le centre de gravité de la barre, ou qui est la tension du ressort T, la tension, la force appliquée par le ressort, ou la force appliquée par le fil à F, ou la réaction de l'axe de rotation. De écrire la condition d'équilibre traduite par le théorème des moments. Et qu'est-ce que le théorème des moments? Lorsqu'un corps est en équilibre et pouvant tourner autour d'un axe, la somme des moments est égale 0. La somme des forces appliquées sur la barre est égale 0. On a le moment de P plus le moment de T plus le moment de F, par rapport à delta, par rapport à l'axe de rotation, plus le moment de R est égal 0. Et donc, c'est le théorème des moments. 3. Calculer l'intensité de la force appliquée par le fil. Et donc, on a la force appliquée par le fil, l'isminaha F. Et donc, c'est T. On a P. وخلاص عندنا R يعني ما طلبوش منا لا ديريكسيون ديالها اكسيتيرا. اذا هنا باش نحددوا هاد لا فورس F غادي ندرسوا ليكيليبر دو سوليد دو ماس M1. اذا عندي هنايا لو فيل اي انكستونسيبل يعني شنو كيعني هذا il garde la même tension en tous ses points. Alors la force appliquée par le fil sur la barre يعني هاد la force هادي راه est égale la force appliquée par le fil sur la masse يعني كتساوي هاد la force هادي لان عندنا لو فيل inextensible يعني ما كيتزادش الطول ديالو ما يعني ما كيتجبدش غير قابل للامتداد. اذا هاد la force هادي F1 راه est égale la force F يعني اذا دابا غادي ندرسوا ليكيليبر ديال هاد لو كور دو ماس M1. Alors, le corps de masse M1 est en équilibre. يعني la somme des forces appliquées sur le corps, qui est F1, la force appliquée par le fil, et le poids ديال هاد le corps هذا, يعني MP1, يعني F1 est égal P1. يعني هاد le corps est en équilibre. و F1 يعني M1 fois G. M1 يعني ماشي la masse ديال la barre ولكن la masse du solide. وكنجبدوا F1 هي 10 نيوتن وبالتالي هاد F هادي ابليكي سور لا بار هي F1 وهي 10 يعني 10 نيوتن. اذا هنايا حنا حسبنا هاد لا فالور دو F. 3. 4. Donner l'expression du moment de chacune de ces forces. اذا غادي نحسبوا لو مومون ديال كل فورس. اذا عندنا 4 فورس alors pour calculer le moment اول حاجه كنختاروا واحد لو سونس بوزيتيف. باغ اكزومبل غادي نختار هذا هو لو سونس بوزيتيف. يعني pour calculer le moment de R le moment de R est égal 0. علاش؟ لان هاد R coupe l'axe delta يعني la ligne d'action de R coupe l'axe delta. غادي نمشيو le moment de P. إذا بالنسبة le moment de P هو l'intensité de la force c'est P fois la distance entre la ligne d'action de la force et l'axe de rotation. إذا هاد la distance قلنا كنديرو la projection ديال O sur هاد la ligne d'action de P. إذا هاد المسافة هادي هي D هي المسافة بيناتهم غنسميوها OH. ولا يعني طبقنا هاد لا فورس هادي راه غادي تدور هاد لا بار لان هاد لا بار كتدور على هاد لاكس يعني غادي تدورها في لو سونس بوزيتيف. اذا غادي تكون هنايا بلس. دابا شنو بقى لنا نحسبو؟ خصنا نحسبو هاد او اش شحال هي. حنا شنو عندنا هاد لونغل هادي الفا راه عطاوها لينا الفا ايتيغال 60 دوغري. اذا هاد لونغل هادي راه هي هادي هنايا لان هادو راهم باراليل وهذا كيقطع هاد لي دو زاكس باراليل وعندي يعني هاد الفا هي هادي. وبالتالي شنو هي هاد لا ديستانس هادي؟ هي لو كوتي اوبوزي دو الفا. الوغ سي سينوس. اذا سي بي وهاد او اش هي سينوس
الفا فوا ليبوتينوز هو هاد المسافه هذه هي او جي و او جي شنو هي؟ اذا باش نحدد هاد او جي هي هاد ال سور 2 يعني لا لونغور دو بار سور 2 لان الجي راه جاي في الميليو يعني هي ا بي سور 2 موا ا او يعني ا بي سور 2 موا هاد ا او يعني موا هاد لا ديستونس باش تعطيني من هنا لهنا شحال. ندوزو نحددو لو مومون دو تي. اذا هاد تي يعني الا جرينا الا طبقنا هاد لا فورس راه غادي تدور هاد لا بار في لو سونس اوبوزي وبالتالي غادي تكون هنايا موا. اذا موا لانتونسيتي دو تي فوا لا ديستونس اونتر هاد لاكس دو روتاسيون و هاد لا ليني داكسيون. اذا هاد لا ديستونس هي هاد المسافه هادي لان هذا راه بيربونديكولار اصلا بيربونديكولار راه عطاوها لينا يعني سي تي فوا او بي. اذا سي تي فوا او بي. اذا هاد او بي هادي الا بغينا نحسبوها هي هاد لا لونغور كامله يعني هي من ا حتى ل بي يعني هنايا موان تي فوا او بي. اذا بي هي ا بي موان يعني هي هاد المسافه من ا حتى ل بي موان هاد ا او يعني موان ا او باش تعطيني هاد المسافه او بي. ندوزو لو مومون دو اف. اذا لو مومون دو اف راه سي اف هو لا ديستونس اونتر هاد لا ليني داكسيون اي لاكس دو روتاسيون. اذا لا ديستونس هاد لا بروجيكسيون كتعطيني هاد المسافه هذه هي او نسميوها اش بريم هي او اش بريم. دابا بقى لنا نحسبوا شحال هاد لا ديستونس هادي وعندي هاد الزاويه. اذا عندي هاد لونغل هادي اللي هي 60 دوغري وهاد لا ديستونس هادي هي لو كوتي اوبوزي بالتالي غادي نستعمل سينوس. اذا سي موان اف. اذا هنايا موان اف فوا سينوس الفا فوا ليبوتينيز اللي هو ا او. اذا ا او راه عندنا لا فالور ديالها. اذا هنا حددنا لي مومون دي 4 فورس. 5 déduire l'expression de la tension du ressort. اذا باش نحددو l'expression de la tension du ressort غادي نطبقو théorème des moments. اذا هنا نكتبو d'après le théorème de moments la somme des moments des forces est égale 0 يعني par rapport à delta est égale 0 وحنا حسبنا هاد لي مومون يعني هنايا غادي نعوضو. اذا غادي نعوضو بهاد لي زيكسبرسيون اللي لقينا. اذا هنايا 0 2 بي سي بي fois sinus alpha fois AB sur 2 يعني هادشي كامل عندنا لي فالور ديالو. و بالنسبه ل T سي موان T fois AB moins AO moins F sinus alpha fois AO est égal 0. شنو غادي نجبدو من هنا؟ غادي نجبدو هاد T. بالتالي غادي نلقاو l'expression de T en fonction de alpha, de P, de AB, de OA هادو كاملين عندنا لي فالور ديالهم. عندنا هاد P راه هي M فوا G ولكن M2 لا بار اللي هي 4 غرام ونضربوها في G اللي هي 10 اللي غادي تعطينا 40 نيوتن. F راه حسبناها اللي هي 10 نيوتن. الفا 60 دوغري و AB خصنا نحولوها للمتر اللي هي 0.6 متر و AO اللي هي 0.1 متر وحسبوها تلقاو تقريبا 12 newtons. Exercice 3. Le bromure de lithium et le chlorure de magnésium sont connus pour leur activité thérapeutique. Ce sont des régulateurs de l'humeur. إذا عطاونا معلومات على هاد لو برومير دو ليثيوم و كلورور دو مغنيسيوم انهم كيتستعملوا في العلاج وانهم كينظموا لومور يعني هادو غير معلومات عليهم. L'élément lithium, l'élément lithium est dans la première famille et de la deuxième période de la classification périodique. Comment s'appelle la famille chimique à laquelle il appartient? إذا عطاونا هو راه كاين في première famille يعني première famille راه premier colonne و la deuxième période. إذا شنو كنسميو هاد لا famille يعني فاش كنهضروا على لا فامي لو جروب اللي اش كينتمي شنو كنسميوها؟ طبيعه الحال كنسميوها لا فامي دي زالكان. راه شفنا اللي كاينين في البروميير جروب راه كنسميوهم لي زالكان.
Quel ion monoatomique forme facilement un atome de lithium? Justifiez votre réponse en énonçant la règle de stabilité. إذن هذا le lithium راه قلنا هو كينتمي للبروميير جروب يعني كاين ان الكترون في لاكوش اكسترن وفي لا دوزيام بيريود يعني راه كاينين دو كوش يعني لاكوش كا ولاكوش ال يعني لاكوش كا فيها 2 و لا كوش ال فيها 1 pour la structure électronique ديال هاد الليثيوم يعني باش يولي بلو ستابل راه خاصو يفقد ان الكترون يعني باش يحقق لا ريغل دو دوي لا ريغل دو دوي اللي كتقول لنا بان لا كوش اكسترن خص يكون فيها 2 اذا هاد الليثيوم الا فقد ان الكترون غادي يولي كاتيون و كاتيون بلس يعني كاتيون راه فاش كنهضروا على ايون بوزيتيف كنسميوه كاتيون ال اي راه فقد ان الكترون يعني ال اي بلس 2 l'élément chlore et le 2 numéro atomique Z est égal 17 à quelle période et à quel groupe appartient le chlore يعني باش نعرفوا لا بيريود و لو جروب خصنا نكتبوا لا ستركتور الكترونيك دو كلور دا لا ستركتور الكترونيك سي K2 L8 M7 اذا كاين 7 الكترون في لاكوش اكسترن هذه ما كتعطيني كمعلومه ان كينتمي ل 7 جروب في الطابلو ريدوي بطبيعه الحال لان في الطابلو اللي كبير راه في 17 جروب و كاين 3 كوش يعني راه كاين في لا 3e بيريود B. Quel ion monoatomique stable forme l'élément de chlore? إذا l'élément de chlore كاين عنده 7 électrons في la couche externe. D'après la règle de l'octet راه خاص يكون عنده 8 électrons في la couche externe وباش يولي عنده 8 électrons راه غادي يكتسب ان électron. إذا إلا اكتسب راه غادي يولي ion négatif اللي هو Cl- لأن اكتسب ان électron. 3. Le brome Br appartient à la même famille chimique de chlore. Combien d'électrons possède-t-il sur sa couche externe? إذا هذا البروم راه كينتمي لنفس لا كولون اللي فيها الكلور. إذا نفس لا كولون كيعني بأن راه عندهم ميم الكترون ميم نومبر ديلكترون في لا كوش اكسترن. إذا شحال غادي يكون عندهم الكترون راه 7 الكترون. إذا لو بروم appartient au 7e groupe في الطابلو réduit d'un 7 électrons sur sa couche externe. B. Quel ion monoatomique forme facilement un atome de brome? إذا هاد l'atome de brome عندها 7 électrons في la couche externe. Alors pour devenir stable يعني شنو خصها يلقاني ان الكترون يعني خصها حتى هي بحال الكلور انها غادي تكتسب ان الكترون باش يولي عندها 8 الكترون في لاكوش اكسترن يعني تولي ستابل. اذا الا اكتسب ان الكترون شنو غادي يكون ليون يعني الفورمول ديال السيمبول ديالو سي Br- ان اكتسب ان الكترون. Alors 4 l'élément magnésium troisième période de la classification conduit facilement à la formation du lion Mg2+. يعني هاد المغنيسيوم شنو غادي يوقع ليه غادي يكتسب يعني غادي يفقد 2 الكترون باش يولي stable. Alors A dans quelle colonne se trouve l'élément magnésium وطلبوا منا la justification. Alors le magnésium se trouve dans la 3e période. إذا غادي يكونوا عنده 3 couches et il perd 2 électrons. يعني هاد المعلومه هاد سامبول ديال ليون كيعطيني كمعلومه انه perd 2 électrons pour former l'ion stable Mg2+. Alors sa couche externe contient 2 électrons. يعني راه كان عنده 2 électrons هما اللي فقدوهم باش يولي stable. يعني Mg appartient au 2e groupe. يعني غادي يكون كينتمي ل 3e période لان كاين غيكونوا عنده 3 couches ou 2e groupe لأن راه كاين 2 électrons في la couche externe. Dans les questions précédentes, on déduit la formule du chlorure de magnésium et de bromure de lithium